बेशुमार आखिरानी खबर आवाज रही हर ये पुख्तन पे इमरान खानी दा पर्ची दा दिगे दा वॉल टकल दा छापी दा दे خمونگا إلى خم واخيشتو والله دا पर्ची او छापी بدر के दन नकू دا पर्ची دا छापी دا धमकी اوس آیا پختنو دغه تاسو لاره نیولی شي دا پولیس کوتک هلکه په خولې ورته لاس کېږي زنده‌باد دی زنده‌باد اوس خبره وره بدے ورکرتا نرو کئی زندہ باد پختنو ایلا کنونشن پاتا دی ہنگو تبزو اورنگزی تبزو دیخان تبزو لکی مروت تبزو بنو تبزو قرم تبزو سوت و ناف تبزو سوات تبزو ہزارے تبزو پنجاب تروانی ماں داور ری بیا بھی در باندې پرچی کیگی بیا بھی ہم تو صدم کئی کیگی اوس میں پسر باندې کپن چاولے دے والله تفشی محافظ کی دے خان تر ولاریو او تر ملک به ولاریو یہ خان بدخواو تلائیما چا کم سڑے کم میڈیا دا موبائلو نام کئی چون موبائل لائی دان کئی شاہ بچے پاکستان تحریک انصاف عمران خان خان تیرے چوری تھا وزیر اعظم خان تیرے جانبدار حق تلفینا انصافی کا ظلم و ستم صفاقی کا سرکار کی ہر کم ظرفی کا نظام کی اس بدماشی کا ووٹ حساب کرے گا سب ووٹ ہی بدلا لے گا اب ظلم کا بدلہ ستم کا بدلہ ظلم کا بدلہ ستم کا بدلہ حق تلفینا انصافی کا ظلم و ستم صفاقی کا سرکار کی ہر کم ظرفی کا نظام کی اس بدماشی کا ووٹ حساب کرے گا سب ووٹ ہی بدلا لے گا اب ظلم کا بدلہ ستم کا بدلہ ظلم کا بدلہ ستم کا بدلہ پاکستان تحریک انصاف عمران خان خان تیرے چوری تھا وزیر اعظم خان تیرے جانبدار لیکن عمران خان माशाल्लाह माशाल्लाह क्वाड छा गया है।